دوستو، میرے پیارے، کیا حال سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد اختر جنجوعہ۔ دوستو، میں یوٹیوب بݨایا ہویا ہے، دوستو، ݙیہدے پئے ہو اسلامی ویڈیو۔ اے میں کافی سارے، مطلب، اسلامی ویڈیو چاڑھ چکا ہاں، مطلب، اے تقریراں، نعتاں۔ دوستو، ݙیہدے پئے ہوسو میرے چینل کوں، تساں مہربانی کریسو دوستو، کافی سارا سفر کرینے ہیں، کافی سارا پٹرول سٹینے ہیں، کافی ساری محنت تھیندی ہے بھائی جان، ایویں نہیں ویڈیو بݨ سڳدیاں۔ تاں مہربانی کریسو، ساݙی ویڈیو ݙیہدے پئے ہو، جتنے دوست وی ہن پئے، ماشاءاللہ ساݙے پاکستان دے وچ نا، میں یوٹیوب کوں ݙٹھے تاں تقریباً 70% یوٹیوب چلدا پئے میرے پاکستان دے وچ۔ تاں دوستو، ساݙے اپݨے مسلمان، اپݨے ساݙے پاکستان، جو میرے بھیݨ بھرا ݙیہدے پئے میرے یوٹیوب کوں، تاں اے میں ہݨ ویڈیو بݨاوݨ واسطے مقصد ویندا پیاں، جلسے تے ویندا پیا سے، کافی سارے جلسے اٹینڈ کرے نا، لیکن ہݨ میں ہک ویڈیو بݨاوݨ شروع کیتی ہے۔ میں کہ چلو اپݨے تھیں ولاگ بݨاواں چا۔ تاں ویڈیو بݨیندا پئے، پہلے میں تہاکوں انشاءاللہ ویڈیو ہݨ بݨائی ہے، تاں جلسہ مکمل ݙکھیساں، تاں میرے نال رہسو۔ تاں پہلے پہلے دوستو، ویڈیو ݙیکھݨی ضرور ہے، سبسکرائب کرݨے، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ کافی سارے دوست ہن جے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کریندے۔ میں بالکل لو سبسکرائبر ہن پئے، میرے تقریباً 200-250 ویڈیو چڑھ چکی ہے۔ دوستو، سپورٹ کریسو، تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ مہربانی ہے، کوئی نہیں میں لینڈ لارڈ، کوئی نہیں کوئی میں وݙا امیر ترین بھائی، مہربانی، غریب ہیں سئیں اساں۔ سپورٹ چاہیے، مہربانی ہوسی تہاݙی۔ تاں دوستو، میں ہݨ ویندا پیاں جلسے دے اتے، انشاءاللہ میرے نال رہسو تاں تہاکوں جلسہ ݙکھیسوں اور ماشاءاللہ بڑا اچھا ماحول ݙکھیسوں۔ تاں ایں ٹائم میں چلو چھوٹا جیہا ولاگ دا کلپ بݨاواں چا، تاں میں ہݨ چلدا پیاں انشاءاللہ، موٹر سائیکل تیار ہے سئیں، ݙیکھو دوستو۔ سپورٹ چاہیدی ہے، سبسکرائب لازمی کریسو، ساݙی ویڈیو لازمی ݙیکھسو بھیا۔ اے ساݙی ہݨ سئیں موٹر بنتو شروع تھی ڳئی ہے چلݨ۔ ویندے پئے دوست، ݙیہدے پئے ہو سئیں۔ اے ساݙی ویڈیو مکمل ݙیکھسو دوستو، انشاءاللہ تہاکوں جلسے تے گھن کے ویندے پئے سئیں۔ کوٹ سلطان وچ جلسہ ہے پیا، ضلع لیہ دے وچ۔ سبسکرائب کرݨا نہیں بھلݨا پہلے دوستو۔ اے اسیں ہݨ پکی چڑھ ڳئے سئیں۔ اے اسیں کوٹ سلطان دا سفر کیتی پئے سئیں۔ دوستو، ݙیہدے پئے ہو، اے ویڈیو مکمل ݙیکھسو۔ اڄ ماشاءاللہ تہاکوں جلسے دا بالکل جیکا ماحول ݙکھیسوں، کیڑھا ماشاءاللہ نعت خوان ہے، کیڑھا ماشاءاللہ مفتی صاحب ہن پئے، کہیں تقریر کرݨا پئے، کیا ترتیب ہے پئی۔ ایں ٹائم سفر جاری ہے ساݙا۔ ساݙی ویڈیو مکمل ݙیکھسو، ساݙے نال نال رہندے آسو، سفر جاری ہے پیا۔ ݙیکھو سئیں، ایں ٹائم سفر روانہ ہے سئیں۔ ماشاءاللہ جلسے تے پہنچ پئے ہیں۔ اللہ تعالیٰ ساݙا ویݨا، آوݨا، ٻاہوݨا، لنگر کھاوݨا منظور تے قبول فرماوے۔ اے سئیں ہݨ پکی تے مڑدے پئے سئیں۔ اے سکول ہے پیا۔ جس طرح اے سئیں پکی ٻئی آ ڳئی، تقریباً ایں ساݙے ٻئی پکی توں 4 کلومیٹر دے فاصلے دے اتے ٻئی پکی ہے پئی۔ تاں اساں ٻئی نویں پکی تے آ ڳئے ہیں سئیں۔ تے ݙیہدے پئے ہو دوستو، اے کافی سارے لوگ انہاں کوں ڄاݨدے ہوسن ایں پکی کوں۔ تاں مزید تہاکوں کنے اڳاں چلدے ہوئے تاں ݙیہدے پئے ہوسو۔ اے سئیں فیکٹری ہے پئی، کوٹ سلطان دستیاں والی فیکٹری ہے پئی۔ اے جیڑھے سلیباں، چھتاں چڑھدن، تیار چھتاں۔ اے ہݨ چاچو کول پڄے ہیں۔ اے سئیں موڑ دے وچ آ ڳئے ہیں ایں ٹائم۔ اے استاد نوری صاحب ہن دی مسجد کن۔ بڑی سخت سپیڈ نال بڑے ٹھا پھا لئی آندا ہے۔ ساکوں ݙسایا کہ جلسہ اساں کھجیال تے ویسے ٹک سلطان دے نال۔ اساں ہݨ ایں ٹائم اتھاں پہنچ چکے ہیں، اے جلسے دی جگہ ساکوں نہیں لبھدی پئی۔ کہیں دوست کولوں پچھدے ہیں بھئی جلسہ کتھاں ہے پیا۔ تے ساݙے نال رہسو دوستو، ویور جتنے ݙیہدے پئے ہو، ساݙے چینل کوں سپورٹ کرسو اور ساݙے چینل کوں سبسکرائب کرݨا نہیں بھولݨا۔ اسیں پھاٹک تے آ ڳئے ہیں۔ کوٹ سلطان والی پھاٹک اسیں اتھاں پہنچ چکے ہیں سائیں۔ اساں اے سائیں ہݨ ایں ڳلی دے وچ مڑ چکے ہیں جتھے جلسہ ہے پیا، اڳوں ویندے پئے سائیں۔ روٹی پاݨی۔ اے جلسہ جگہ ہی ہے پئی۔ جلسہ جگہ ہی ہے پئی۔ اے دوستو ݙیہدے پئے ہو جلسہ دے ٹائم اساں پہنچ چکے ہیں، لیکن جلسہ شروع تو کون تھیا پیا ہالی۔ تے ساݙے حاجی صاحب ہوݨی ماشاءاللہ، کیا ناں ہے سائیں؟ فقیر محمد صاحب، ساݙے ماموں نانے صاحب ہوݨی آ ڳئے ماشاءاللہ۔ تے ایں ٹائم اساں بالکل جلسے تے پہنچ چکے ہیں۔ اللہ تعالیٰ خیر کرے سائیں۔ جی۔ ہاں سر، تکلیف چا کیتی وے؟ کہیں تکلیف ہے، میں ہوتی ہوں۔ بس نا جی، ہݨ ساکوں پکڑی ہن، بس کہ بوتل پی۔ اے میں آکھیا میں جلسے تے آیا، نہیں کہ بوتل پی۔ چلو میں آکھیا پیوݨی پئے، کہیں ڳالھ منݨی ہوندی ہے۔ تے خیر اساں ایں ٹائم دکان تے آ ڳئے ہیں۔ تکلیف نہیں کرݨی حاجی صاحب۔ کہیں تکلیف ہے۔ اے ساݙا نانا جی ہن پئے، ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں زندگی رکھے۔ بوتل پلائی انہاں، جلسے تے آئے ہوئے ہاسے۔ تے ہݨ بس کٹھے جلسے تے پہنچدے پئے ہیں۔ ہاں۔